دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت قاسم پراز ءِ لچہ سفر ءَ راہ ءَ ہور بیت ءِ سرا نگدی ترانے۔ نبشتہ ءُ خیال عابد علیم ئیگاں۔ نبشتہ کنت کہ ہر کارے پہ جنز بندات بیت ءُ ہر واب ءِ پژدر ءَ کسہے بندوک انت۔ پابلو پکاسو ءِ کشتگیں عکسانی رنگ ءَ اے نبشتہ کتگیں لچہ یک نکتہے ءَ چہ بندات بیت ءُ نکتہ زندگی ءِ دروشم ءَ سہرا کنت۔ لچہ دیستگیں وابے کہ وتی جنز ءَ کشکانی داب ءَ تچک تچک ءَ مسافتے جنت، ہر کشک ءَ چہ پد کشکے تہا لچہ وتی گڈی ستراں بیت ءُ بکٹی۔ بلے بے آسریں مسافت بے جنزے، ہنچو کہ من گوشتگ ات کہ ہر کار گوں جنزے ءَ بندات بی، اے لچہ ہوں یک آگاہیں وابے کہ کارستی گندگ ءَ انت۔ من چینچو کرن ءَ رند ہم ہمدا رستگوں، ہمدا نکتہے سفر بنا کاں۔ اے لچہ چو آزمانکی رنگ ءَ نبشتہ کنگ بوتہ، بزاں گوں یک کسہے ءَ بندوکیں ءُ کارست، پلاٹ، کلائمکس ءُ وحدت ءِ تاثر ءَ وتی گڈی ستراں میار تریت۔ قاسم فراز نوکیں لچہ کارانی تہا جوانیں لچہ نبشتہ کنت ءُ باز تجربت ءُ نوکیں نوکیں رنگ دیما آورتگ۔ پیسرا لہتے نوکیں تکنیک ءُ دگہ لچہی خیال ءِ ریچ آئی ءَ جوانیں تجربہ یے کتگ۔ اے لچہ وتی بنکی لوٹانی نیمگ ءَ کم جنزیت ءُ ایشی تہا نوکیں رنگ ءُ دروشم گیشتر سہرا باں۔ باز جاگہ انچو گمان بیت لچہ ءِ تہا چیدگ ءُ چہر زور مان دئیگ بوتگ انت، گوشئے کسہ ءَ نہ مرینتگ، چو کہ مہپرانی رنگ ءُ بو، جنگلانی رم، بالواں ہوار اتاں۔ اے لچہ ءِ پلاٹ بزاں روانی ہم باز جاگہ پرشتگ ءُ در اتکگ، وحدت ءِ تاثر وتی جاہ ءَ نہ انت ءُ کلائمکس ہم نزور انت۔ اے لچہ قاسم پراز ءِ ایدگہ لچہاں چہ چٹ جتا انت۔ من اے گوشت کت نہ کناں کہ قاسم پراز ءِ لبزانکی کد آ حد ءَ نہ رستگ کہ اسلوبی بگیشی، بلے چو گوشت کناں کہ قاسم پراز ءِ ہر لچہے کہ منی دیم ءَ گوستگ ءُ من ونتگ، آ لچہانی رد ءُ بند اے رنگ ءَ نہ بوتگ۔ واب۔